أرست زينام أبا قعزو ديجيتال إثيوبيا حدا عاوت استمزقوا الدرجة بتحنا لنا كبلو قدامي منستر أبي أحمد قليصو أبا مخبار بعلى شندام مس كبر دكان استحابيروم زي خدو تكبرات جنا باقو كرمو كم زقبا مقابي برهانات تسفى حادرا قليصوم أبا وشمت إيدن استوفر حيل بحر أمريكا أبا لعلي علامات يمناويان عتقات حوتي ككايدو صرحمت قعات يغطلو كم زلو تقليصوم سلام طعنا بالله كبرات تملكتنا كما يتقونوا كم تلمود ساعتنا أخيلو ما أدي زينا حزنا متنا لنا زيناتات ندام رحقو حبيركم صنح أنا برهان فسايم سناي مكتتال قدامي منستر رابي أحمد أبا كل سيداما مرها قبر حملواي آسر آساليتهم تم قدامي منستر قوني متكال فلسي وتسيطاونة أقاطات ليمات عزيبا ملوم تم قدامي منستر أبا محورا قز متسارهم أبزم حلالف وملغتي نستقبلنا الدموق أكبابلا نبهراوي كلاو منغستي سيداما مسغانا أقريبنا لنا إلهم أب قعزو ديجيتال إثيوبيا حد عوت استمزقبلو درجة بسحنا لنا كبلو قدامي منستر أبي أحمد قليصهم إتي تيليكوم مس كوبانيا فيزا بمتحبار أب إثيوبيا فلاماي أو جوبا ززز كارد فيرتشوال فيزا إلو زتم حايشة قلقالوت حوالا بفيزا دايركتن تيليبر ريميتن أغريب لهم فيزا دايركت ناب لعلي 209 هاجرات قليل زبالة زوور جنزب قلقالوتن بتيليبر فيرتشوال كارد قصري عبيلو زا قلات فنيو تباهيلو لهم إذا حدوش قلقالوت لعلي 4.5 مليون زخانو تربحتي تيليبر زا قلقليوم إتي تيليكوم لعول سراح ساري حيو كبلو قدام منستر أبي أحمد تزاريبهم إثيوبيا مس قرواب التهجرات بمتحبار نمسرح كل جزء دلوتي كم زخانات بمعرك مكتل قدامي منستر حلافي ماخلاي متحاور هنصة سرعات ديمقراسين مكتل بريزيدنت بارتي بلتقنان آيت آدم فرح قليصهم آيت آدم فرح أبا محوراو ميديا قصهم ممزم حلالة فومالغتي إثيوبيا سلام حدنتن سوماليا نمرققات دم فتوات دكا انتي ترفه بمقبار قدب ألبو محزنتا آرئي يايلوم آيت آدم فرح أبا ملغتهم إثيوبيان سوماليان ناب حدش حن 700 كيلومتر زتقع بدوب زواسران تمساسالي بحلي قوانقتن زكافل حزبتات زلوون حقرات كم زخونه مبريهم ازي دما إثيوبيا بتاريخ يكون بزمانات بزفترو تاريخات كغير زيق الحقي كم زخونه تأمن نمعبال آن قعزو بلتقنا عن سلام مرقان سوماليام عزيو تقامي كم زخونه بمردة بأتحساسبا حبير كام عباي حجر الصوماليا تتناخيرات أو نختبل بزحات عرتات إنها قبرت أن حيايلهم يكون بر أب كرباوان ببريزيدنت حجر الصوماليا نتهاوب زركو مجلساتن زرباتاتن عزيوم كاب حق إزر حقو نتاريخ متأثر كلت يوم هزبتات زي متونو عبايت هذا الحقي زخ حدوم نصبو قربتنان حبراوي ربحان كلت يوم هزبتات زتصاررو كم زخانو معزاب كم استخالهم قليصهم لهيك أن صوماليا ملا حزبن قصال عقوم بلعول بركي زاساسرم ركب كلتين هاجرات زحرف كموغن زلاق السلام حزبتات تيزوبا زصاررو اكايداتاتن زرباتاتن ططو نقبلو بصحتهم كواصون اغنزيبوم لو معنتي ناي كتمنا حدوش مدلاو استراتيجي لمعات كتما بعلي أجميرنا كبلا كنتيبا أديس أبابا دانيش أبابي تزاريبا أزيدما عميق عقمتات كتمنا بمفلاي عدلات بمنصار نعبي زمصو طلبات بمكتتال
محلغات بمنكاين ناي نويح وان رأي بمحنصات كتمنا بزلاقنت نقدميت نمسقام زحجزاز توادد عنفت لمعات نخلوا زخيل يلن ازي بمسندانا بجمارو زركبون سايساو تقبالنا زركبون بتكبار استفتنو سرحات لمعاتنا نمودادن نمسفحن كمون ابزقص العامتات تا كتمام اتمر حلو استوادد كل سا بلاننا نممرح زقولنا حدش تحسابات نمكتات يقلنا يلن كابزي بتوساخي كتمانا النعاوي زمصو طلبات نممصا زدلينا حفتي نمتخابن كلهم عاقمتات لمعات نمودادن زقل قلت رأينا نمكفال يتقمنا كبلا اغنزبن سالساي غبائي حبرت ابا غداتات اوروبو هب كتما اداما يسالطلم ابتي غبائي كاب كلن زواتات كلل اوروميا استوطاطو ابا غداتاتن حدث سنقيتاتن يساتفلهم تولدي بممهار حنت بمتنخارن سلام ام حلاون قد حبرت ابا غداتات اورومو عزوز كم زخون يتغليزو زلهم سرعت غدا نزقصل ولدون ممحلاف بعتو مسرح كم زغبا مغلاصو حبريتا كوميونيكيشن تكلل يردم اب چنفر بيت صحفت بارتي بلصقنا አዲስ አበባን ካሎት اب ممحدار ከተማ አዲስ አበባ ዝንቀሳቀሱ አመራር ሐታት ፓርታት ፖለቲካን اب ክፍለ ከተማ አቃቂ ቃሊቲ ሐምለዋይ አሰሮም አንቢሮም بتوسخي مرها قبري حدثات آبايتي من جمارهم حلافيت بيت صحفت موغس بالشا هبم حوراو ميديوم أوزم حلالف وملغت قليز أمرلهم أبتوان زلاتنا هاجر حانتي كم زخونت بمجنزاب عصرنا بحوار ننبر نلمعيا نمعب الله كبلو ملغتهم أم حلالفهم يوم اب زقصلو عصرت حدا معلتات زلو تدغاغامي زخونه كبيد زنابن وحجن غاس مريت كسعب سلازخل زملكتهم اكلات ادلاي طنقاقه نخغبرو انستيتيوت ميترولوجي ኢትዮጵያ አትሐሳሲቦም በዚህ ድማ አበ ምዕራብ ሰሜን ምብራቅን ማዕከላይን ክፋለት ሀገር ጥንኩር መጠንን ዝርግሐን ዝናብ ከምዘሉ እቲ ኢንስቲትዩት አፍሊጥሎም ካብዚ በተወሳኺ በኃይል ፀሐይ ተሐጊዙ ካብ ዝፍጠር ጥንኩር ደበና ብምብጋስ ኣብ ምዕራብ ደቡብ ምዕራብ ሰሜን ምብራቅን ኣብ ማእከላይን ከባብታት እቲ ሃገር በረድን ነጎድጓድን ዝተሓወሶ ከቢድ ዓቐን ዘለዎ ዝናብ ክህሉ እዩ ተባሂሉሎም ብምዃኑ ድማ ዝህሉ ተደጋጋሚ ዝኾነ ከቢድ ዝናብ ውሕጅን ጋህሲ መሬትን ከስዕብ ስለ ዝኽእል ዝምልከቶም ኣካላት ኣድላይ ጥንቃቐ ንኽውግኑ እቲ ኢንስቲትዩት ኣተሓሳሲቡሎም بحفشة هذا زقطل عصرت حدا معلسات أب كل التجراي زواتات دبوب مبراق مأخلاي سمين معرابن أب كل الأمحرة زواتات سمين مأخلاي دوب معرابن أب كل العفار زواتات قلبتي فنتين كالوتن أب كل البنشانغول جمز زواتات متكل أسوسان كالوتن أب كل الجامبيلا فولي زواتات نوير أنيواكن ماجانجن كاب مأخلاي كساب كبير متنزلو زناب كمزلوم تجليزلهم كابزي بتوسخي أب كل الأوروميا زواتات مبرقن معرابن أديس أبابا دريداوان حررن أب كل المأخلة إثيوبيا زواتات غراغي كابينان فولي وردا ماركون أب كل الدوب معراب إثيوبيا زواتات داورو كفا شكا بنش شكو كونتا أب كل الدوب إثيوبيا زواتات ولايتا غوفا أمارون باسكيتون أب مبزحتن زواتات كل السيدامان كاب مأخلاي كساب كبير متنزلو الزناب كرخبائيين تبهيل اللوم سرحت مكلخال حمام عاصو نمتنخار حادنتوي 4 مليون زقمت مدحين صار حمام عاصو كم زكفافل تقليصم منستر طعنا دكتور مقدس دابا بوانا دايركتور USAID سكوت هوكلاندر مس زتمرح جوجل الاختزاتين أبا زت اندمام أب عالم لخ عداقة أبا عدقي تواقو الناس خزمت زانزيرا مكالخ الحمام عاصو تغرد غيرهم دكتور مقدس دابا ببوانو واقو الناس خزركب زانزيرا أوشت هاجر نمفراي صعري كم زقبر العلن سكوت هوكلاندر بقدوم USAID هاب إثيوبيا أب سرحة مكالخ الحمام عاصو زقبر حجز أتنا خيرو كم زغصل أرقاقيتهم
1.4 مليون ዝኸውን መድሓኒት መከላኸሊ ሕማም ዓሶ ንዝተስፋሕፈሐሎም ከባቢታት ከም ዝወሃብን ተበጻሕነት ኣፋውስ ሕማም ዓሶ ንምዕባይ ከም ዝስራሕን እውን ምግላጾም ካብቲ ሚኒስትር ዝረኸብና ሓበሬታ የረድም። ኣብ መሪሕ ቃል ትምህርቲ ሕብረት ኣፍሪካ 2024 ኣቋፅራ ኣውሮፓ ጠሚቱ ዝተሰናደአ መድረኽ ኣብ ዋና መቐመጢ እቲ ሕብረት ኣብ ከተማ አዲስ አበባ ይሳለጠሎም። እቲ መድረኽ ኤጀንሲ ልምዓት ሕብረት ኣፍሪካን ኮሚሽን ሕብረት ኣፍሪካን ምስ ዝተፈላለዩ ዓለም ለኸ ትካላትን መሓዙት ልምዓትን ብምትሕባር ዝተሰናደአ እዩ። ንመበል 21 ክፍለ ዘመን ዝምጥን ኣፍሪካዊ ምስትምሃር ዘይብድሁ ስርዓታት ትምህርቲ ብምህናፅ ኣብ ኣፍሪካ ኩሉ መዳይ ናይ ህይወት ዘመን ፅሬትን ግቡእነትን ዘለዎ ተበጻሕነት ትምህርቲ ንምስፋሕ ብዝብል መሪ ሓሳብ ዝካየድ መድረኽ ከም ዝኾነ እውን ተሓቢሩሎም። ክሳብ 16 ሓሰ 2016 ዓ.ም ዝጸንሐ መርሃ ግብሪ ምኽባር ትምህርቲ ቴክኖሎጂን ዓለም ለኸ ምትሕባርን ንልምዓት ኣፍሪካ ኣብ ዘለዎ ኣበርክቶ ዘድሃበ ከም ዝኾነ ተገሊጹ። ኣብ መበል 21 ክፍለ ዘመን ተበጻሕነት ፅሬትን ማሕበራዊ ረብሓ ዘለዎን ዘይብዳህ ስርዓት ትምህርቲ ኣብ ኣፍሪካ ምህናፅ ኣብ ዝከኣለሉ ኩነታት ምይጥ ከም ዝግበር ምግላጹ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቡሎም። ሓፀርቲ ዜናታት ክትከታተሉ ጸኒሕኩም ክቡራት ተመልከትቲ፣ ሕዚ ድማ ብዝርዝር ናብ ዝሓዝናዮም ዜናታት ይክሓልፍ። ሎም ዘመን ኣብ መርሃ ግብሪ ምትካል ፈልሲ 600 ሚልዮን ፈልሲ ኣብ ሓንቲ ፀሓይ ብምትካል ብህንዲ ዝተተሓዘ ክብረ ወሰን ንምስዓር ከም ዝተተለመ ተገሊጹ ኣሎ። ንጸብጻብ ሰሎሞን ከበደ ዳሃብ ያሲን። በቆጻጽራ አውሮፓውያን 2016 ወርሒ ሐምለ 800,000 ህንዳውያን ንሓደ ጉዳይ ን24 ሰዓት ብሓባር ክሰርሑ ኢሎም እዮም። እዚ ህንዳውያን ዘተኣኻኸቦም ጉዳይ ሃገሮም ዘተሓሳሰባ ምንካይ ሽፋን ደኒ ንምፍታሕ እዩ። እዞም 800,000 ህንዳውያን ብ24 ሰዓታት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት 50 ሚልዮን ፈልስታት ብምትካል ኣብ ታሪክ ዓለም ብሓደ መዓልቲ ልዑል ቁፅሪ ፈልሲ ክተኽሉ ዝኽኣሉ ህዝብታት ኮይኖም ነዚ ድማ ክብረ ወሰን ዓለም ኣብ መዝገቡ ኣስፊርዎም እዩ። ካብ ዓለም 10 ብኽለት ኣየር ብልዑል ኩነታት ካብ ዘጥቅዖም ከተማታት 6 ዝኾኑ ኣብ ጓጓ ዝሓቆፈት ህንዲ ከምዚ ዝበለ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ዝወነነት ህዝባን ከተማኣን ካብ ዝተበከለ ኣየር ከም ዝከላኸለላ ተስፋ ብምግባር እዩ። እዚ ታሪክ ካብ ህንዲ ኣታር ፕራደሽ ካብ ዝስማዕ ድሕሪ 3 ዓመታት ኢትዮጵያ ካብ 400 ናብ 400 ወሪዱ ዝነበረ ሽፋን ደኒ ንምሕላው ብቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ምልዓዓል መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ምትግባር ጀመረት። 4 ቢልዮን ፈልሲ ንምትካል ትልሚ ዝተተሓዘ እንትኸውን ነዚ ጋህዲ ንምግባር ምርብራብ ኩሉ ኢትዮጵያዊ ዝሓትት እዩ። ኢትዮጵያ ብመርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ምትግባር 200 ሚልዮን ፈልስታት ብሓንቲ ፀሓይ ብምትካል ሪከርድ ዓለም ንምስባር ምድላዋት ክትገብር ጀመረት። ከዚ የአረንጓዴ እቅድ ጋር ተያይዞ ምዚ ትልሚ ሓምለዋይ ኣሰር ተታሒዙ ኩሎም ኢትዮጵያውያን ዝሳተፍሉ 200 ሚልዮን ፈልስታት ብሓንቲ ፀሓይ እንተኽለሉ መዓልቲ ሓምለዋይ ኣሰር ኣብ ዝቕፅል ሓምለ 22 ስለ ዝውገን ዝተኸበርኩም ኣባላት ቤት ምኽርን መላእ ህዝብታት ኢትዮጵያን ካባናት ፅቢት ዝግበር ንኽንውግን በዚ ኣጋጣሚ ፃውዒተይ የመሓላለፍ። ኢትዮጵያውያን ብሓንቲ ዕለት ካብ ዝተሓስበ 200 ሚልዮን ፈልስታት ብምስጋር ክሳብ ፀሓይ ተዓርብ 350 ሚልዮን ፈልስታት ብምትካል ታሪክ ሰሪሖም እዮም። 353.6 ሚሊዮን ችግኞች ብሓፈሻ 353.6 ሚልዮን ፈልስታት ከም ሃገር ከም ዝተተኸለ ዝረኸብናዮ ሓበሬታ የመላኽት። እዚ ካብ ዝሓዝናዮ 200 ሚልዮን ሽቶ እንትርአ ብጣዕሚ ልዑል ኣፈጻጽማ ዝተረኣየሉ እዩ። ይኹን እምበር እዚ ታሪክ ኣብ ዓለም መዝገብ ክብረ ወሰን ንምምዝጋብ ምስ ዓለም ለኸ ትካል ክስራሕ ዝግብኦ ዝነበሩ ስራሕታት ብዘይ ምትግባሮም ኣብቲ መዝገብ ከይሰፈረ ተረፈ። ኢትዮጵያውያን ካብ ክብረ ወሰን ብዝሓለፈ ዝነበረ ሽፋን ደኒ ምምላስን ለምለም ኢትዮጵያ ጋድን ምግባር ብምዃኑ ኣብ ፈላማይ ምዕራፍ በብዓመቱ ተግቢሮም እዮም። ሎሚ ዘበን ምልዓዓል ሓምለዋይ ኣሰር ካብ ዝጅመር ኣልዒሉ ኢትዮጵያውያን በብኸባቢኦም ዝተፈላለዩ ፈልስታት እንዳተኸሉ ይርከቡ። በብዓመቱ ኣብ ሓንቲ ፀሓይ ካብ ህፃን ክሳብ ሽማግለ ብሓባር ዝሳተፍሉ ምትካል ፈልሲ ሎሚ ዘበን እውን ክውገን መሰናድኦ ተዛዚሙሎ። የዘንድሮ መርሃ ግብር ናይ ሎም ዘበን መርሃ ግብሪ 600 ሚልዮን ፈልስታት ክትከሉ ተባሂሉ ተፅቢት ዝግበር እንትኾን
ብጂኦ ሪፈረንስ ኣብ ዝተፈለዩ 115 ከባብታት ክውገን እዩ እዚ እውን ዝበረሱ ከባብታት መሊስካ ካብ ምልባዕ ብዝሓለፈ ነቲ ስራሕ ብምክትታል ብህንዲ ዝተተሓዘ ክብረ ወሰን ምትካል ፈልሲ ንምስባር ዘኽእለና እዩ ጂኦ ሪፈረንስ ቴክኖሎጂ ንዝተተኸሉ ፈልስታት እውን ምጽዳቖም ንምክትታል ከም ዝሕግዝ ሰብ ሞያት ዓውዲ ይገልጾም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ንወለደ ጽባሕ ዝሐሸ ነገር ንምውራስ ዜጋታት ፈልሲ ክተኽሉ ጻውዒት ምቕራቦም ይዝከር ኣብ ዝሓለፉ ዓመታት ብዝተኻየዱ ወፍርታት ልምዓት ሓምለዋይ ኣሰር ሽፋን ደኒ ካብ ምብራቕ ተወሳኺ ሃገር በቀል ፈልሲ እናተተኽሉ መጽንሖም ይፍለጥ ንጸብጻብ መለስ አምዴ ኣባዲ ደመቀ ኣብ 2016 ዓ.ም ቅነ ክራማት ኢትዮጵያ 7.5 ቢልዮን ፈልሲ ንምትካል ትልሚ ሒዛ ኣብ ምስራሕ ትርከብ ዝመጽእ 17 ሓሰ 2016 ዓ.ም 600 ሚልዮን ፈልሲ ኣብ ሓንቲ ፀሓይ ንምትካል ምድላዋት ምውጋኖም ዝፍለጥ እንትኸውን ኣብ ዝሓለፉ ዓመታት ዝተሰርሑ ስራሕትታት ወፍሪ ልምዓት ሓምለዋይ ኣሰር ኣብዚ ዓመት እውን እናቐጸለ ይርከብ ብተሳትፎ ኢትዮጵያውያን ኣብ ዝሓለፉ ዓመታት ኣብ መላእ ሃገር ዝተተኽሉ ፈልስታት ሽፋን ደን ሃገር ኣብ ምዕባይ ልዑል ግደ ከም ዝተጻወተ ሚኒስትር ሕርሻ አፍሊጡ ኢትዮጵያ ውስጥ ማገገም ያለበት ኣብ ኢትዮጵያ 50 ሚሊዮን ሄክታር መሬት ክሓዊ ይግባእ ካብዚ እቲ ፍርቂ ለኣክሊና ክሳዕ ሕዚ ልፈጸምና እዚ ማለት ክሳዕ ሕዚ ብዙሕ ክፍቲ ቦታ ኣሎ እዩ ኢትዮጵያ ኣብ ዝቕጽሉ ዓመታት ልዕሊ 30 ሚእታው ዘይኾነስ ናብ ልነበረቶ 40 ሚእታው ምምላስ የድሊ ኣግራብ ብምጭፍጫፍ እናተመናመነ ብዝመፀ ሽፋን ደኒ ዝስዕብ ድርቅን ምጉዕጓዕ ሓመድን ምቕልባስ ግዘ ዝወሃቦ ጉዳይ ከም ዘይኮነ ዝሓበሩ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ንመጻኢ ትውልዲ ካብ ዝዝሐሸ ሃገር ምውራስ የድሊ ኢሎም ዛፍ መቁረጥ ባህል ሆኖ ከ40% ኣግራብ ምቁራጽ ባህል ብምግባር 40 ሚእታው ሽፋን ደንና ናብ 3 ሚእታው ክወርድ ገይሩ እዩ እዚ ሕማቕ ባህልን ሕማምን ምእራም ተዘይኽኢልና ደቅና ፈልሲ ክተኽልሉ ዝኽእሉ መሬት ክስእኑ እዮም ንሕና ንምትካልን ሓመድና ንምዕራይን ዕድል ረኺብና ኢና ኣብ ደቅና ተወሳኺ ዕዳ ንዘይምሕዳግ ምትካል ባህል ምግባር ካባና ትጽቢት ልግበር እዩ ፈልሲ ምትካል ናይ ኩሉ ዜጋ ሓላፍነት ምዃኑ ዝሓበሩ ቶም ቀዳማይ ሚኒስትር ኩሉ ፈልሲ ኣብ ምትካል ንቑሕ ተሳትፎ ንኽገብር ጸዊዖም መትከል ሁሉም በኢትዮጵያ ውስጥ የሚንቀሳቀስ ሰው ግዴታ ነው ኣብ ኢትዮጵያ ዝንቀሳቐስ ኩሉ ሰብ ክተክል ግድን እዩ ኣብ ለይማዕረገት ኢትዮጵያ ምንባር ንኹላትና ዝረብሕ ኣይኮነን ንደቅና እውን ክሰጋገር ኣይግባእን ኢትዮጵያውያን ንትኸል ንስራሕ ንተኣከብ ንተሓባበር 7.5 ቢልዮን ፈልሲ ንምትካል ኣብዚ ዓመት ዝተተሓዘ ትልሚ ናብ መፈጸምታ ምዕራፍ እናበጽሐ እንትኸውን 600 ሚልዮን ፈልሲ ኣብ ሓንቲ ፀሓይ ንምትካል 3 መዓልትታት ተሪፍዎ መዓልቲ ናጽነትን ሓድነትን ደቂ ኣንስትዮ ዝኾነ በዓል ኣሸንዳ ኣብ ኣደባባይ ብደቂ ኣንስትዮ ካብ ዝኽበሩ በዓላት ሓደን እቲ ቀንድን እዮም በዓል ኣሸንዳ ካብ ፍርቂ ወርሒ ነሓሰ ጀሚሩ ብዝተፈላለዩ ስያመታት ኣብ ዝተፈላለዩ ከባብታት ብድምቀት ይበዓል ናዝሬት በሪሁ ተወሳኺ ኣለዋ ክራማት ምስኣተወ ካብ መፋረቕ ወርሕና ሓሰ ዘለዎ እዋናት ደቂ ኣንስትዮ ብፍሉይ ሃንቀውታን ምድላዋትን ጽበይኦ ማዕሪገን ወቂበንን ዝረኣያሉ ኣብ ኣደባባይ ወፅን ምስ መሓዙተን መቕርበንን ብናጽነትን ሓድነትን ጻወታሉ በዓልን በዓል ኣሸንዳ ዝፍልመሉ እዮም በዓል ኣሸንዳ ዓርሱ ዝኻለ ሃይማኖታውን ባህላውን ትርጉም ዘለዎ እንትኸውን ብፍሉይ ድማ መዓልቲ ናጽነት ደቂ ኣንስትዮ ካብ ዘረጋግጹ ናይ ኣደባባይ በዓላት ሓደን ቀንድን እዮም ነዚ እውን ኣዋልድ ወርሕና ሓሰን ትፍልም እቲ በዓል ብድሙቕ ንምኽባር ዘድልይዎን መጋየፅታት ዓለባ ዓዲ ባህላዊ ክብታት ኣሸንዳ ዘንጸባርቑ ናውትታት ብምዕዳግ ምድላዋተን ቅድም ኢለን ዝፍልማ ኣሸንዳ ኣበባ ወሪደኒ ኣሸንዳ ኣበባ ወሪደኒ ኣሸንዳ ኣበባ ወሪደኒ
نحس 16 مسأخل دما أوالد ببخبابيين بمتأخب فلما كاب عامات نوع عامات زسجاجرن فتاريين بيت كريستيان كيدن بممسكان أبز حلف عامات مبسعات أتيو لنا بزنا برخباب موخد أتم بيت هيت حية متي اللخو متبعية أتم بيت وايد حية متي ياكوتا متبعية بيت وايد زبلا خلوا ما تحيقت أبر موت أيب لخلوين إن بلا يود سام أتم بيت هيت حية متي اللخو متبعية أتم بيت هيت حية متي ياكوتا متبعية بيت وايد زبلا خلوا ما تحيقت أبر موت أيب لخلوين بيت وايد زبلا خلوا ما بدحرز دما ببمنقدون زنقساسو دق تبعتيو حزالي كيتسدالي سبدوسينن عينيه قويتا وايد لهم بينا بلا يود سامو شلمات انتوها بندما فساسا خماين حسب مبالي مسقنا دقشندا كاب 16 شخص 18 حسب بخمس بل صوتات نحلفا بمقناي ابسال ساي معلتي مالتون 18 حسب دما بمسغانا بيت كريستيان كيدن زفلمو بعلن نغصال عمت فطاريين بسلام بتعنا نخعقرن بملمان نابتا كيمنو از تودت معلت صوتن بمبلاس ابو قشي دانيونا عنبب كيدا سانوانا نبلا بنافقوس تقبل اب علم بعلاشندا كيمنو يسني امالتيو بعلا شندا بستفلاليو سيامتات زخبر نتخون أب استفلاليو كبابتات كلل تقراي أشندا ماريا عينوارن كالوت بركت بلو سيامتات انتواهيبوو زخبر بعليو بعلا شندات انت تاريخاوي أمتصو حيمانوتاوي ولا انتخونه مس بهلي أكدنا مملقعن سعسعتن نات حنافته بهلاوي تحستو يقول له زلو بعاليم أبزي لموان كاب بهلي خونه حيمانوت زوصو ترؤيتات مس بعلا شندات تزاميدوم يرأيهم هلاوم زت حساسبوم مراحتي حيمانوت اتبعال نابت انت مسارتو كملس كسراح يقبا قبلو تحساسيبوم يوم بفلاي مس كبري دق انستيو حبيروم زي خدو تكبارات جنا بأجو كروم كم زجبا وانا دين قدوس فرميناتوس ابن السلامة كاساتي برهان مجابي برهانات تسفاي حضرة جليس أملهم كبرتات عشندا دق انستيو نصهن كبرن حدنتن فقرن زحلوالو ሃይማኖታዊ በዓል ኢልና ስለዘለና ንክብርታተን ዝጻውኡ ነገራት ደሞ ክግበሩ ይውለም ኣብዝና ያሸንዳ በዓል ኣፍትናይ ጥንትን ድሕሪኢኹም ደቂ ኣንስትዮ ናብኹም ዓይነት ክብረን ናብ ዝጻባእ ወይ ናብ ባእሲ ወይ ናብ ዝሙት ወይ ናብ ካልእ ነገር ንኸይኣትዋኮ ኣሕዋተን ኣወዳት እዮም ዝዕጅብወን ንክሕልውወን እዩ ካልኦት ዓመፀኛታት እውን ከይደፍርወን ንሰን እውን ናብ ዘይኮነ መንገዲ ከይኸዳ ዓጀብቲ ኣለወን لدحريني عجوان يصاوتا كم شاي خلا دحري غزا غزاني نزعتوا لومي ابز خي قلصخو كحلف زيدلي تينا يا شندا بعال بفلاي دما مسنا يدق نستيو بعالن مناس يدق نستيو بعالن مسمخانو بولكعون مناس يدق تبعتيون زكولو مسمخانو نا تناي قطر صواتا خمزلو خوينو مشت خنابي يخيد እንዳመስተይ ይخيد እንዳጭፈራ ይخيد ደቂ ኣንስትዮን ብዙሕ ናይ መስተሰባት እውን የን ኢልካ ክትወስደን ኣይትኽእልን ትመስተውን ዝተለማመዶ ኢልካ ክትወስደ ኣይትኽእልን ክሰትያውን ኣይግባእን ግን ድማ ምስቲ ናይ መንእሰይነት ዕድመ ናብ መስተ ክኣትዋ ከለዋ ናብ ዘይተደለየ ጭፈራ ክኣትዋ ከለዋ ሽዑቲ ክዕቅዎ ዝግባእ ተባሂሉ ዝተቐመጠ
ክብረን ናይ ምስኣንን ናይ ጥዕና ሓደጋውን የጋጥመን معكني بعلات ربحهم كخون اللو زبلو مقابي برانا تسفاي هدرا أبزي حز ساعات بواناوي زعباتات كلنا تزميدنا أبا زلنا الوان HIV AIDS بالعول بركي زم حلال فزلو حمام مخان امتزاريبهم بمخان دما عشيش كنبلو كم زي قبا أغنزيبهم كوينات نيرو كوينات تطأو سلاز بلس هيوات سبخط فوز خولك حالات قدأتي نايت الناس أقامات أي يلن مالته يكون نسومكو كل جزي اللو نحن أنا زي اللو مسيلنا بتخينات سلاز دنقصناتهم خالقت حمامات كم زي اللو أبعلنا نبعلنا تاليل نمبر نابي خيدهم HIV AIDS نابي خيدو الله سرونس أنا أيكون عند حزي حزم ما زبق أسئنا خندن قاضي قبعنا بزو حساب تقبيرون دي بزخينات عندنا بحمام سيكون سئني بلنا كن كلا خولة بنخل نجار سأن تعجستي سأن هايمانوت خان سنة مقبار خان مصنع بشم بعالات شفرات بشم بعالات عبدان بشم بعالات سخران بشم بعالات نافزموتن نافخال أحد جان مودق نهايمانوتون تخكله يكونن ببهلون تخكله يكونن بكل عينات معك أنا تخكله يكونن مكنياتو حادة بعالكم معك أنا اللو يتأكم ده يوديكم بعلا شندار دا خبرنا عند حربو لك من أسينا بحمام HIV AIDS زود وزحمون دحر خوينامكو وإذا بعال تترفون كو كتبلكو إخا أيهلون سلازم حبر سمنا ولدونكم مخرج قبهم ما مهرانونكم مخرج قبهم نهايمانات مرحتونكم مخرج قبهم كلكم الخوتاز قبهم نولادو نحاو نحافتو خمكر زقبهم بمخنيات بعال هيوت كسئني ولي سب بمخنيات بعال ناب حدقا نام باقارو ناب چفرا ناب بأسك أتو يبلن سب بلك بعالو خبيرو دك نستيين من أسيو متصاوت ميدا اللو بلك تتصاويتا ناب جزء أنك أتواكس خلق اللون بعال شندا بعال مناسي بمخانو هيوتنا نطعنانا ناب حدقا بزيتو ملكعو كنخبرو واقا كنهبون كم زقباون مقابي برهانات تصفاي حدرا تلابيوم في الله يمس حمام HIV AIDS تتحيزو بعال شندا نايمن أسي بعال مسوم خانو دك انستيو نوادابا يزوص قالو بعال مسوم خانو نابز حدا غازي بزي اتو منقدي مسونا ناتزخون مسلبنا مسقلبنا انت خوين السيئ تزي خوينو نحنا كبر دك انستيو ايو أشندا نايدنا قليو أو نقول للساعات أشندا نعترانن نايزموتن تانك كخون يبلون حبرة سونا أعري خستو على زقبو بمغنيات أشندا نابزي خون حدقا أكلاون منفساون خقود مورلاون نما حبرة سونا HIV رساو حدا سوت أطوي يبلون لبدأي دك نستيون بفلاي ناتخن بعالي ناي كبر بعال خنيو ناي نسألنا بعال خنيو بفلاي دمو تقراي حقي نزحلفوا 4 عامات درجه على شندا بقبو اي تخبرن تزحاشن علم يكون زخل ግን አግነው ክክስ አን ክክ ብዝብል ግን ልብኽን ክጠፊ ይውሉ ልብኽን ተጠፊው ህይወትኽን ክጠፊ ህይወትኽን ተጠፊው ቀጻል ዓመት አሸንዳ ይተኽብራን ዕድ መልክዕኽን ዝኽዝ በዓል ዝኽተኽብራን ድሕር ኮይንኽን ንህይወትኽን ወሐስ ንህይወትኽን ታይና ንብሎ ህልውና ህይወትኽን ቅድሚያ ንኣካልኽን ነፍስኽን ዘይጎድእ ስራሕ ብምስራሕ ብጥንቃቐ ህይወትኽን ክትመርሓ ይምዕድ ይመክር በዓል አሸንዳ ብፍላይ መንፈሳውን ሃይማኖታውን ትሕዝትኡ ተሓልዩ ክኽበሩን መልእኽቲ እዩ ቋብፅሓና ይቐኒየለይ زين عداقة قصل إثيوبيا ناب هندي تلوخم هرتتات نمعباي ناسرات كم تركب تقليصم إثيوبيا ناب هندي باستفلالي مرتات نملاخ أب زخلا قداي ديبا بكتم أديس أبا زت تساليت لهم نتبصاب أباد ويناي ملوران قرماي ኢትዮጵያ መርቲ ፍርያት ቡን ዝቕበልዎ ሃገራት ካብ እዋን ናብ እዋን እናዕበይት መፀት ሃገር እንትኾን ኣብዚ ሕዚ እዋን 66 ዝኾኑ ሃገራት ቡን ኢትዮጵያ ብቐጥታ ይቕበሉ እዮም
ነትምህርቲ ብብዝሓትን ብፅሬት ብምልኣኽ ካብቲ ዘፈር ዝርከብ ኣታዊ ንምዕባይ እናተሰርሐ እውን ይዝርከብ ህንዲ ኣብ ዓመት ጥራይ ክሳብ 200 ሚልዮን ዝኾን ዶላር ንዕድጊት ቡን ሰደድ ትገብር እያ ኢትዮጵያ እውን ኣብ ህንዲ ዘሎ መማረፂ ዕዳጋ ንምጥቃም ድሌት ከም ዘለዋ ዋና ዳይሬክተር ሰመዝ ቡንን ሻይ ኢትዮጵያ ዝኾኑ ዶክተር አዱኛ ደበላ ገሊጾም እዮም ከ190 እስከ 200 ሚሊዮን የአሜሪካን ዶላር ማለት ከ40 እስከ 50 ሺህ የኢትዮጵያ ሜትሪክ ቶን የኢትዮጵያ ቡና ማለት ነው ካብ 190 ክሳዕ 200 ሚሊዮን ዶላር አሜሪካ ማለት ካብ 40 ክሳዕ 50 ሺህ ሜትሪክ ቶን ቡን ኢትዮጵያ ማለት እዩ ስለዚ ሓድሽ ዕዳጋ ረኺብና ማለት ክሳዕ 350 ሺህ ሜትሪክ ቶን ቡን ኣብ ዓመት ምልኣኽ ንኽእለሉ ዕድል ረኺብና ማለት እዩ ከም ሃገር ዓብይ ጠመተ ክንህቦ ይግባእ እዩ ንሕና ነዙይ ከም ገዛዕዮ ወሲድና ኣብ ዙርያ እዚ እናሰራሕና ኢና ኢትዮጵያ ኮነ ህንዲ ኣባል ብሪክስ እየን ስለዚ ቅርርብ ኣብ ምፍጣር ናይ ባዕሉ ዝኾነ ግደ ስለ ዘለዎ ኣብዚ ጉዳይ እዚ ጠመተ ሂብና ክንሰርሕ ይግባእ ከም ኣቆጻጽራ ፈረንጂ ኣብ 2022 ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝነበረ ምትእስሳር ዕዳጋ 2.8 ቢልዮን ዶላር ዝነበረ እንትኾን ካብዚ ውሽጢ በፅሒት ኢትዮጵያ 80 ሚልዮን ዶላር ጥራይ ከም ዝኾነ ተጋሊጹ እዩ ኣብ ኢትዮጵያ ኣምባሳደር ህንዲ ዝኾኑ ኣኒል ኩማር ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ሚዛናዊ ዝኾነ ምትእስሳር ዕዳጋ ንምፍጣር እናተሰርሐ ከም ዘሎ ገሊጾም እዮም When I went to see the volume of trade, I realized that there is huge potential. ኣብ መንጎ ኢትዮጵያን ህንድን ዘሎ ምትእስሳር ዕዳጋ እንትርኢ ዓብይ ዕድል ኣሎ እዚ ዕድል ካብ ህንዲ ናብ ኢትዮጵያ ጥራይ እንተኾነ ካብ ኢትዮጵያ ናብ ህንዲ ዘሎ ዕዳጋ ምዕባይ ኣድላይ እዩ ኢትዮጵያ ናብ ህንዲ ብስፍሓት እትልእኾ ምህርትታት ፈሊና ኢና ስለዚ ኢትዮጵያ ብበዝሕን ብፅሬትን ናብ ህንዲ ምህርትን ክትልእኽ ብፅሒትና ክንዋፃ ኢና ኢትዮጵያ ምህርትታት ቡን ዘራእቲ ቅብኣትን ጡጥን ዝኸበረ ማዕድን ናብ ዕዳጋ ህንዲ ንምልኣኽ ኣብ ዘኽእላ መንገዲ መጽናዕታዊ ጽሑፍ ቀሪቡ ዘተተሳሊጥዎ እዩ ሚኒስተር ግብርና ዶክተር ግርማ ኣመንቴ ኢትዮጵያ ንግዲ ወፃኢ ንምጥንኻር መማሓየሽ ምግባራ ገሊጾም ምህርትታት ኢትዮጵያ ኣብ ህንዲ ዘለዎ ዋጋ ንምዕባይ ከም ዘስራሕ ገሊጾም እዮም Ethiopia has undertaken significant microeconomic reforms. ኢትዮጵያ ዝስማዕማዕ ከባቢ ንግዲ ንክህልዋ መማሓየሺ ማክሮ ቁጠባ ተገይሩ እዩ ግብርና ኢትዮጵያ መፍርያይነቱ ንክጠናኸር መባፅሕ ንግዲ ዝኾነ ሃገራት ንምስፋሕ ብርክት ዝበሉ ስራሕቲ እናተሰርሑ እዮም ኣብ ህንዲ ለለና መጠን ዕዳጋ ንምስፋሕ ክንሰርሕ ኢና እዚ ተግባራዊ ዝኾነ መማሓየሺ ቁጠባ ምህርትታት ግብርና ተበጻሕቲ ንክኾኑ ይኽእሎም እዩ ህንዲ ኣብ መበል ካልኣይ ትቕመጥ መባፅሕ ንግዲ ኢትዮጵያ እንትኾን መጠን ንግዲ ወፃኢ ንምዕባይ ጠመተ ተዋሂቡ እናተሰርሐ ከም ዘሎ እውን ተገሊጹ እዩ ሕዚ ድማ ናብ ዜና ወፃኢ ክሰግር ሩስያ ዓጸፋዊ ስጉምቲ ብምውሳድ ናብ ፖክሮቭስክ ብምግስጋስ ስዒቡ ዩክሬን ነበርቲ እታ ከተማ መንበሪኦም ለቒቖም ንክወፁ ምእዛዛት ሓቢሩ ዩክሬን ቅድሚ ሰሙናት ናብ ግዛኣት ሩስያ ጥሒሳ ምእታዋ ዝዝከር እንትኸውን እዚ ድማ ክልቲአን ሃገራት መንግስታት ከም ዝኣመኑ ይፍለጠሎም ይኹን እምበር ኣብዚ ሕዚ እዋን ሩስያ ዓጸፋዊ ምላሽ እናሃበትሉ ኣብ ትርከብ ከተማ ፖክሮቭስክ ዝነብሩ ህፃናት ዘለዎም ስድራ ቤታት መረበቶም ለቒቖም ንክወፁ ምጥንቃቓ ተሓቢሩሎም ሰመዚ እቲ ከባቢ ከም ዝሓበርዎ ኣብዚ ሕዚ እዋን ሰራዊት ሩስያ ናብታ ከተማ ብቁልጡፍ እናገስገሰ ይርከብ በዚ ድማ ነበርቲ እታ ከተማን ካልኦት ኣብ ጥቓ ዝርከባ ከተማታትን መንደራትን ለቒቖም ክወፁ ከም ዘለዎም ኣገንዚቦም ኣሎም ፖክሮቭስክ ዋና ድፋዕ ሰራዊት ምክልኻል ዩክሬንን ኣብ ዞባ ዶኔስክ